الرحمن الرحيم. الحمد لله الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدًا عبده ورسوله الذي أرسله إلى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. فأرحب بمشايخنا الأفاضل وضيوفنا الكرام والإخوة الأعزاء في مركز العثمان للتحفيظ والتجويد والتعليم التابع لإدارة الدراسات الإسلامية وعلوم القرآن الكريم، ونشكركم جزيل الشكر على حضوركم ومشاركتكم في هذا الحفل المبارك الذي يكرم فيه 51 حافظا، وكذلك يكرم جميع طلبة المركز، وكل هذا بفضل الله سبحانه وتعالى أولا، ثم بتوجيهات إدارة الدراسات الإسلامية وعلوم القرآن الكريم وبجهود المشايخ الأفاضل. نسأل الله سبحانه وتعالى أن يجعل ذلك في ميزان حسناتهم يوم القيامة. میرے محترم بھائیوں اور مسلم نساء میں موجود میری بہنوں، مرکز العثمان تحفیظ القرآن جو کہ ادارۃ الدراسات الاسلامیہ وعلوم القرآن وزارت الاوقاف کے تابع ہے، میں آپ سب کو مرکز کے اس سالانہ پروگرام میں، جہاں اس مرکز سے قرآن کریم مکمل حفظ کرنے والے 51 حفاظ کرام کے سروں پر دستار فضیلت سجائی جائے گی، اور اس کے ساتھ جتنے مرکز کے طلباء ہیں ان میں انعامات تقسیم کیے جائیں گے۔ یہ سب اللہ تعالیٰ کا فضل و کرم ہے، اور وزارت الاوقاف والشؤون الاسلامیہ کے ہم شکر گزار ہیں کہ اس کے تابع جو ادارہ دراسات اسلامیہ ہے، اور پھر مرکز العوضی للجالیات کے تابع اردو کے یہ حلقات ہیں، جس میں سے ایک مرکز العثمان بھی ہے، جس سے ہر سال طلباء حفظ کر کے فارغ ہوتے ہیں، اور ان کے اعزاز میں سالانہ پروگرام کیا جاتا ہے۔ کورونا کے سبب یہ پروگرام کچھ سالوں سے نہیں ہو سکا۔ اللہ پاک نے ہم سب کو اس مصیبت سے نکالا اور عافیت نصیب فرمائی، اس پر ہم اللہ تعالیٰ کے شکر ادا کرتے ہیں۔ اور اس کے بعد آج کے اس پروگرام میں 51 حفاظ کرام کی دستار بندی کی جائے گی۔ مجھے امید ہے کہ اس پروگرام کے اختتام تک آپ سب پورے نظم و ضبط کے ساتھ، انتہائی شوق و جذبے کے ساتھ یہاں تشریف رکھیں گے اور پروگرام کو اپنے وجود سے اعزاز بخشیں گے۔ والآن نبدأ بعون الله وتوفيقه هذا الحفل المبارك، وخير ما نبدأ به كلام الله عز وجل، فيتلو على مسامعنا بعض الحفظة وطلبة هذا المركز. فليتفضل الطالب حسن سعيد الرحمن، والحافظ عمر إعجاز، والحافظ عمر سعيد، والحافظ سید عبداللہ۔ یہ بچے جو ہیں ابھی اس پروگرام کا افتتاح قرآن پاک کی تلاوت سے کریں گے،
तो अब हम इस मुबारक महफिल का बाकायदा तौर पर कुरान पाक की तिलावत से आगाज़ कर रहे हैं। सबसे पहले तिलावत के लिए इस मरकज़ के एक छोटे से तालिब इल्म हसन सईद तशरीफ़ लाएंगे और फिर उसके बाद 3 हुफ़ाज़े किराम तिलावत कुरान पाक फरमाएंगे अपनी तरतीब से। इसके बाद उमर इजाज़ और फिर उमर सईद और फिर सैयद अब्दुल्ला ये तशरीफ़ लाएंगे और कुरान पाक की तिलावत फरमाएंगे। तो सबसे पहले हसन सईदुर रहमान आप आएँ कुरान पाक की तिलावत के लिए। लेके आए इधर आए बेटा, इधर आए, यहाँ लेके आए इधर से, या इधर से ले आए मरकज़ के दरवाजे से, पीछे से ले आए। चाबी दें, दरवाज़ा खोल सही कर, बहुत सही कर, चल बेटा। فبأي آلاء
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز
متكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور. والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير. أيها الحفل الكريم، بعد هذه التلاوة المباركة أدعو الحافظ حماد نديم لإلقاء القصيدة في مدح النبي صلى الله عليه वसल्लम। अभी तिलावत के बाद मैं इसी मरकज़ के हाफिज़ हम्माद नदीम को दावत दूंगा कि वो तशरीफ़ लाएं और अरबी में नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम की शान में नात पेश फरमाएं। السلام عليكم ورحمة الله وبركاته. مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى دفا مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى دفا حن قلبي له
فاض شوقا إليه ليس أرجو سواه شربة من يديه الصلاة عليه والسلام عليه للسماء ارتقى فأتى بالنقى وغدا وجهه نيرا مشرقا كان من عفوه حين حان اللقاء قال فلتذهبوا أنتم الطلقاء مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى دفا حن قلبي له فاض شوقا إليه ليس أرجو سواه شربة من يديه الصلاة عليه والسلام عليه كان في هديه منهجا وسطا كان تسعده بسمة البسطا سيد في الكرم قمة في العطاء مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى دفا कुर्सी पे बैठेंगे पीछे कुर्सी आ जाइए والله ندعو الطالب حسين حسن لإلقاء القصيدة في مدح النبي صلى الله عليه وسلم. حسين आप तशरीफ़ लाएंगे वो नात पेश फरमाएंगे. या मर्जी बैठे सब आपकी जगह. सहर का वक्त था मासूम कलियां मुस्कुराती थी हवाए खैर मकदम के तराने गुनगुनाती थी अभी जिब्रील भी उतरे न थे काबे के मिंबर से कि इतने में सदा आई है अब्दुल्लाह के घर से मुबारक हो शहे हर दो सरा तशरीफ ले आए मुबारक हो मोहम्मद मुस्तफ़ा तशरीफ ले आए मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरी खल्क़ि कुल्लिहिम मुहम्मदुन सय्यिदुल कौनैन व साक़लैन मुहम्मदुन सय्यिदुल कौनैन व साक़लैन वन्फरीक़ैन मिन उर्ब व मिन आजमी न कोई आप जैसा है न कोई आप जैसा था कोई यूसुफ से पूछे मुस्तफ़ा का हुस्न कैसा था ज़मीनो आसमां में कोई भी मिसाल ना मिली मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबद अला हबीबिका खैरी खल्क़ि कुल्लिहिम दुरूद उन पर सलाम उन पर यही कहना खुदा का है
خدا کے بعد جو ہے مرتبہ صلی علی کا ہے، وہی سردار عالم ہے، وہی غمخوار امت ہے، وہی تو حشر کے میدان میں سب کی شفاعت ہے، شفاعت کے لیے سب کی نظر ان پر لگی ہوگی۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم۔ سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام آمینہ کے لال اے محبوب سبحانی، سلام فقر موجودات فقر نوع انسانی، تیری سیرت تیری صورت تیرا نقشہ تیرا چہر تیرا جلوہ، تبسم گفتگو بندہ نوازی خلق تیشانی، تیرا در ہو میرا سر ہو میرا دل ہو تیرا غر ہو، تمنا مختصر سی ہے مگر تمہین تھی معنی۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم۔ بچوں کے اس دور کے بعد میں علماء کرام کی طرف آتا ہوں۔ وقت کی نزاکت کو پیش نظر رکھتے ہوئے مختصراً گفتگو فرمائیں گے۔ ہمارے اسی مسجد کے امام اور خطیب حضرت مولانا ڈاکٹر عبدالقادر صاحب کہ وہ تشریف لائیں اور عربی میں خطاب فرمائیں۔ والآن ادعو الشیخ الفاضل الدکتور عبدالقادر خان امام وخطيب بنفس المسجد لإلقاء الكلمة فليتفضل مشكورا۔ الحمد لله ذي الجود والفضل والإنعام والمن والإحسان والإكرام، المتفرد بالبقاء والعظمة والدوام، المتنزه عن النظير والمثال ومشابهة الأنام، إله رحيم كثير الإنعام، ورب قوي شديد الانتقام، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، الذي أنزل إلينا أحسن الكلام وأرسل إلينا أفضل الرسل الكرام، وجعلنا خير أمة من سائر الأمم والأقوام، ونشهد أن محمدًا عبده ورسوله وصفيه وخليله ومبعوثه سيد الأنام، صلى الله عليه وعلى آله وأصحابه البررة الكرام ومن تبعهم بإحسان ما تعاقبت الليالي والأيام. أما بعد، فأحييكم تحية إسلامية مباركة
السلام عليكم ورحمة الله وبركاته. أيها الحفل الكريم، أهلا وسهلا أهلا وسهلا بالذين أودهم وأحبهم في الله ذي الآلاء. أهلا بقوم صالحين ذوي تقى غر الوجوه وزين كل ملاء، لهم المهابة والجلالة والنهى وفضائل جلت عن الإحصاء. دعوني أن أرحب بكم جميعا باسمي وباسم مركز العثمان للتحفيظ والتجويد والتعليم التابع لإدارة الدراسات الإسلامية بوزارة الأوقاف والشؤون الإسلامية، وأرحب بمشايخنا الأجلاء وضيوفنا الكرام، وبالأخص أرحب بسعادة نائب رئيس البعثة الدبلوماسية بالسفارة الباكستانية، وأيضا أرحب بممثل وزارة الأوقاف والشؤون الإسلامية السيد الفاضل رئيس مركز العوضي للجاليات، وأرحب بكم جميعا أيها الحفل الكريم. وأنتم جئتم إلى هذا المسجد المبارك منارة العلم ومنبع النور. هذا المسجد المبارك الذي تخرج منه مئات من حفظة كتاب الله عز وجل، وفي هذه السنة نكرم 51 حافظا للقرآن الكريم، ولله الحمد. وعلى مدى 25 سنة قد تخرج مئات من الحفظة. وأيضا أتقدم بالتهنئة والتبريكات لهؤلاء الحفظة الكرام، وأقول لهم: أيها الحافظ هنيئا لك بحفظك القرآن، وبورك لك بختمك الفرقان، قد نلت رضا من الرحمن والفوز بالجنة ونعيم الجنان، ولك من مركز العثمان كل التقدير والشكر والعرفان. أيها الحضور الكريم، هذا الحفل المبارك بمناسبة عظيمة، ألا وهي مناسبة تكريم حفظة كتاب الله عز وجل، وتكريم صفوة من الطلبة المتميزين، لأنهم قد تعلموا القرآن الكريم، هذا القرآن الذي هو كتاب الله، وهو حبل الله المتين ونوره المبين، وهو النور والضياء، وفيه النجاة والشفاء. يا أيها الناس قد جاءكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. هذا القرآن وهذا الكتاب
فيه نبأ ما قبلكم وخبر ما بعدكم وحكم ما بينكم وهو القول الفصل ليس بالهزل من تركه من جبار قصمه الله ومن ابتغى الهدى بغيره أضله الله وهو الكتاب الذي لا تزيغ به الأهواء ولا تلتبس به الألسنة ولا تنقضي عجائبه ولا تنتهي غرائبه. هذا القرآن هو أفضل الكلام، من قال به صدق ومن عمل به أجر ومن دعا إليه فقد هدي إلى صراط مستقيم. أيها الحفظة، يا حفظة كتاب الله، هنيئا لكم هنيئا لكم بحفظ كتاب الله عز وجل. هذه السعادة وهذا التكريم في هذه الدنيا. أما التكريم العظيم فهو يكون في الآخرة. فأنتم أهل الله، أنتم أهل الله وخاصته. فعن أنس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن لله أهلين من الناس. قالوا: يا رسول الله من هم؟ قال: هم أهل القرآن، أهل الله وخاصته. إن الله رفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. وأيضا أنا كذلك أتقدم بالشكر لهؤلاء الضيوف الكرام، ولا أريد أن أطيل عليكم وأترك المجال لباقي الفقرات، فقرات الحفل المبارك. فنتقدم مرة أخرى بالشكر والتقدير، خاصة بضيف السفارة الباكستانية نائب رئيس البعثة الدبلوماسية، جزاه الله خيرا، قد تفضل وأعطى من الوقت وقد حضر هذا الحفل المبارك. وكذلك رئيس مركز العوضي للجاليات، جزاهم الله خيرا. وكذلك أشكر جميع هؤلاء المشايخ الكرام، المشايخ الأفاضل، جزاهم الله خيرا. وأتقدم لكم بجزيل الشكر والامتنان، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. मेरे मुहतरम भाइयों, अब आपके सामने हुफ़ाज़ किराम और तलबा किराम यहाँ मौजूद हैं। ये वो इस कायनात के अंदर बेहतरीन लोग हैं कि जिनकी बेहतरीन होने का, जिनके बेहतरीन होने की खबर हमारे प्यारे नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने दी। आसमान के नीचे, ज़मीन के ऊपर कौन से लोग अल्लाह के यहाँ बेहतरीन हैं? आप सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, खैरुकुम मन तअल्लमल कुरआन व अल्लमह। तुम में से बेहतरीन वो लोग हैं जो कुरान सीखते हैं और सिखाते हैं। ये खबर मेरी नहीं, ये खबर किसी अखबार की नहीं, ये खबर किसी आम इंसान की नहीं है, बल्कि ये खबर उस अजीम ज़ात की है जो सारी कायनात के सरदार हैं, जिन पर अल्लाह ने यह कुरान उतारा। और यह कुरान अल्लाह का कलाम है। इस कलाम की अज़मत इसी तरह बुलंद वाला है जिस तरह खुद रब्बुल आलमीन की अपनी अज़मत है, क्योंकि कुरान अल्लाह का कलाम है। और मुतकल्लिम जो जब कलाम करता है तो उसके कलाम की शान उसी हैसियत की होती है जिस हैसियत का मुतकल्लिम होता है। जब अल्लाह रब्बुल इज़्ज़त जो
کلام فرمانے والے اور اپنا یہ قرآن اور کلام نازل فرمانے والے ہیں، یہ ان کا کلام ہے، تو پھر سمجھ لیں اس قرآن کی عظمت اتنی ہی بلند ہے جتنی میرے رب کی عظمت بلند ہے۔ اور پھر جس سینے میں یہ قرآن آتا ہے اس سینے کی عظمت بلند ہو جاتی ہے۔ عظمت والا قرآن ہے جس کو اللہ نے اتارا، جبریل لایا، سب سے افضل نبی پر آیا، سب سے مبارک دل پر اترا، اور پھر سینہ در سینہ منتقل ہوتا ہوا آج کائنات کے اندر آپ دیکھتے ہیں کتنے ادارے ہیں، کتنی مساجد ہیں، کتنے دینی مراکز ہیں جہاں قرآن پاک کی یہ تعلیم دی جا رہی ہے اور سینوں کے اندر یہ قرآن منتقل ہو رہا ہے۔ اللہ نے یہ قرآن جس سینے کے لیے منتخب کیا ہے وہ سینہ کتنا مبارک سینہ ہے۔ مرکز العثمان کے طلباء جو 51 جن کی دستار بندی ابھی ہوگی، جنہوں نے اپنے سینے میں یہ قرآن محفوظ کیا، اس قرآن کی قدر کریں۔ اللہ نے یہ عظیم نعمت آپ کو دی ہے، یہ وہ عظیم نعمت ہے جس کا کوئی بدل نہیں، دنیا میں عظیم ہے، آخرت میں عظیم ہے۔ اللہ اس کو اتارتے ہیں تو کہیں کہتے ہیں یہ تنزیل ہے، کہیں اس کو کتاب کہا، کہیں اس کو قرآن کہا، کہیں اس کو فرقان کہا، کہیں اس کو نور کہا، کہیں اس کو مبین کہا، کہیں اس کو حق کہا، کہیں اس کو تجارت کہا، کہیں اس کو مبارک کہا۔ میرے بھائیوں، اگر تم یہ چاہتے ہو کہ ہماری زندگیوں کے اندر برکت آئے، اگر تم یہ چاہتے ہو ہمارے گھروں میں برکت آئے، اگر تم یہ چاہتے ہو ہماری اولادوں میں برکت آئے، تم یہ چاہتے ہو ہمیں نور ملے، تم یہ چاہتے ہو ہمیں ہدایت ملے، تم یہ چاہتے ہو ہمارا رب ہم سے راضی ہو جائے، تم یہ چاہتے ہو کہ اس قرآن کے ذریعے سے ہمیں سیدھی راہ ملے، تم یہ چاہتے ہو کہ ہمیں جنت ملے، تم یہ چاہتے ہو کہ ہمیں نبی صلی اللہ علیہ وسلم کی قربت و پڑوس ملے، تو آؤ، یہ قرآن اللہ نے رکھا ہے، اس قرآن کے ساتھ جڑ جاؤ، اپنے بچوں کو چھوڑو۔ یہ پروگرام اس لیے کیے جاتے ہیں کہ ہم دیکھتے ہیں کہ کتنے ناچنے والے اور گانے والوں کے اعزاز میں کتنی بڑی بڑی پارٹیاں کی جاتی ہیں، کتنے بڑے بڑے پروگرام کیے جاتے ہیں، اور ایک طرف یہ اللہ کی کتاب اور قرآن کو اپنے سینے میں محفوظ کرنے والے اس کائنات کے سب سے افضل لوگ، ان کے اعزاز میں ہم مرکز العثمان میں یہ چھوٹا سا پروگرام کر رہے ہیں، ان کی عزت افزائی کے لیے، ان کی حوصلہ افزائی کے لیے۔ میرے بھائیوں، آج ان کے سروں پر دستار سجے گی، کل قیامت کے دن تمام انبیاء کرام موجود ہوں گے، ان کی امتیں موجود ہوں گی، نبی پاک صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام اور یہ امت موجود ہوگی، قیامت تک آنے والا ہر انسان موجود ہوگا۔ پھر تصور کرو کہ تمہارے سروں پر، حفاظ کے والدین کے سروں پر جب اللہ تاج پہنائیں گے تو کتنی عزت ہوگی، جب تاج پہنائیں گے تو کتنی شان ہوگی۔ یہ مرتبہ اور مقام کیوں ملا کہ دنیا کے اندر آپ نے اپنے بچے کو حافظ قرآن بنایا۔ آؤ اس قرآن سے جڑو، اس کی تلاوت کرو، اس کو پڑھو۔ فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ، محشر کے میدان میں تمہاری شفاعت کرے گا، وہاں ضرورت پڑے گی۔ اس لیے میرے بھائیوں، جتنے یہاں موجود ہیں، اپنے آپ کو قرآن کے ساتھ جوڑو، اپنے گھروں میں قرآن پاک کی تلاوت کرواؤ، خواتین اسلام قرآن پاک کی تلاوت کریں۔ تمہاری زندگی کا کوئی دن ایسا نہ گزرے جو قرآن کی تلاوت کے بغیر ہو۔ اپنے بچوں کو حافظ قرآن بناؤ، اور اے بچوں، اللہ نے تمہیں یہ نعمت دی ہے، اس کی قدر کرو، یہ معمولی چیز نہیں ہے، اللہ اسی سے بلندیاں نصیب فرماتے ہیں۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ اس قرآن کے ذریعے سے لوگوں کو بلند کرتے ہیں اور اسی قرآن کے ذریعے سے پستی میں گرا دیتے ہیں۔ جو اس کی قدر کرتا ہے، جو اس کو سامنے رکھتا ہے، جو اس کی تلاوت کرتا ہے، جو اس کی احکامات پر عمل کرتا ہے، اللہ کا یہ قرآن اسے بلند کرتا ہے، اور جو اسے پسے پشت ڈال دیتا ہے یہ اس کو ذلیل کر کر ذلت میں گرا دیتا ہے۔ اس لیے اللہ کے اس قرآن کی قدر کرو۔ میرے بھائیوں، آپ سب کو میں دعوت فکر دیتا ہوں اور دعوت عمل دیتا ہوں کہ اپنے آپ کو مساجد سے جوڑو، دینی حلقات سے جوڑو، علماء سے جوڑو، قرآن سے جوڑو،
और अपनी ज़िंदगियों में दीन लेके आओ, अपने घरों के अंदर कुरान पाक की तिलावत को आम करो। अल्लाह हमें अमल की तौफीक नसीब फरमाए। अब मैं हुफ़ाज़ किराम की दस्तार बंदी के लिए उलमाए किराम को दावत दूंगा कि वो तशरीफ़ लाएँ और हमारे हुफ़ाज़ किराम की दस्तार बंदी फरमाएँ। إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. وكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا. من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا.
كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا وإما تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن
العهد كان مسؤولا وأوفوا الكيل إذا كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير وأحسن تأويلا ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا كل ذلك كان سيئه عند ربك مكروها ذلك مما أوحى إليك ربك من الحكمة ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا قل لو كان معه آلهة كما يقولون إذا لابتغوا إلى ذي العرش سبيلا سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا وقالوا أإذا كنا عظاما ورفاتا أإنا لمبعوثون خلقا جديدا قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما
ما يكبر في صدوركم فسيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة فسينغضون إليك رؤوسهم ويقولون متاه قل عسى أن يكون قريبا يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان